مثال صفت اروپایی محصولات به تمام جهان در جای علم ایستد. اکنون در دوشنبه شرکت بهساز خانه و کارگاه خود را با در و تریزه های اروپایی شرکت بهساز هم سرپا میکنه و هم محصول پایدار. شرکت بهساز در و تریزه های پلاستیکی و آلومینی اروپایی با رنگ و نقش گوناگون پیشنهاد شما میکند. محصولات ما از معروفترین برندهای جهانی و استحصال گشته با تکنولوژی‌های خارجی. در و تریزه‌های ما با رنگ و نمود نو با خانه و کارگاه شما آرایش میبخشد. شرکت بهساز صفت بلند را ذوق‌های بلند انتخاب میکنند. سراغ از کوچه کریم من 130 تلفن ها 903 19 22 22 و 908 19 22 22. شرکت بهساز در و تریزه‌های خود را یک خیل نو کن که 10 سال در مد باشد. همیشه اولین باش و همیشه در مقام اول. ما در این راه در کنار تویم. 4 تا 1 تاکسی. هدف ما مقام یکمی توست. یک تاکسی انتخابی درستی اونهایی که وقتشون رو غنیمت میدانند و صفت بلند خدمت رسانی رو قدر میکنند. تلفنت رو با دست گیر و با انگشتت 4 بار تکمه 1 رو پخش کن. 4 تا 1 تاکسی. مرحمت سوار شو. هر کجا که خواهی میرسانیم. 4 تا 1 تاکسی. یا یکمین باش و یا با یکمین ها. وقتی که اینجایی، وقتی که میخندی، وقتی که بد میشم چشماتو میبندی، وقتی که دنیا رو تنها با من میخواد از هر طرف برم بازم با هم میای. جز عاشقت شدم چه کاری میشه کرد، میخوام خواستنت توی دلم میشه کرد. وقتی که دنیا رو تنها با من میخوای از هر طرف برم بازم با هم میام. به قدری بی هوا امروز هوای حالم رو داری، به جز عاشق شدم را یه پا نمیذاری. غرورت رو نگاهت یه کوه امید به هم میده، کسی میفهمه چی میگم که لبخند تو رو دیده. به قدری بی هوا امروز هوای حالم رو داری، به جز عاشق شدم راهی گلوی پام نمیذاری. غرورت رو نگاه تو یه کوه امید به هم میده، کسی میفهمه چی میگم که لبخند تو رو دیده. جز عاشقت شدم چه کاری میشه کرد، میخوام خواستنت توی دلم میشه کرد. وقتی که دنیا رو تنها با من میخوای از هر طرف برم بازم با هم. На дорогах на дорогах не смолкает топот конских копыт, грубые окрики носильщиков паланкина, звон колокольчиков на ногах слонов. ممکن این همه زحمت های هوای ما در یکون گوشه خیال ما نبودیم. سلام.
صد سال دراز دید ناشسته، دیگ و طبقش برگ ناشسته. نه چک خوته های خواب آور، شیردوشی مادر، دیوار گل و سایه روشن ها، دیوار گل و سایه روشن ها. در شاخ چنار خوته مهتاب از خوته قربیلو که چندین آفریده Вау, های что شوی за رو стрим. با اوهنگ در آورده سراییده است جای Хер تحقیق его знает, می‌سازد. что за стрим. من طرفدار این عقیده هم که استاد بزرگ شویر رقمی یک است. تصویرهایش خیلی نو است. بسیار تاجیکانه، بسیار ساده میگوید ولی برجسته. دهقانشوی هم میگوید استاد بزرگ، چون که این Бездельничаю. منظره‌هایی که او میبیند تصویر میکند در یگان کسی دیگر نیست. چو همه پرست سجده سجده چون شهری جوانی شهری جانی انا شهری جوانی تو هم سیری آخونده آبا تو هم جنسی منی داخونده اولاد انا شهری جانی شهری جانی انا شهری جوانی کنارستانت از من روسته روسته ستانت رسته رسته کنارستان جوان شهری جانی اما شهری جوانی حکیمی تن رودی ناز سمرقند و بخارایی اینجاست که دیواری بخارایی تو برپاست الا شهری جوانی شهری جانی الا شهری جوانی بیرون از وقت آباده ببینم سرایی وقت آباده ببینم برادر بار همزاده ببینم الا شهری جوانی شهری جانی اگر ویرانه تختی جمد نیست هزاران سال نقشی رستمت نیست زیارتگاه Дай пара бестем. اما شهری جوانی شهری جانی اما شهری جوانی تو در پشتی سر و در جبهه عینی Брат, جوشیدی باد. و مثل سنگر در لوح عینی و تاریخی تو چون سر Сои би мошина хоб бурдак جوشی. اما شهری جوانی شهری جانی
وحدت آبادت ببینم برادران همسادت ببینم علا شهر جوانی شهر جانی برادران همسادت ببینم علا شهر جوانی شهر جانی زمینی باره بارم زمینی گاهوارم زمینی شیرخواریم زمینی مادری من وطن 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 کفی دو پای من تو را با بوسه میزند قدم با بوسه میزند قلم با بوسه میزند رقم زمین مادری من وطن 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 تو رشته رشته در وجود نشسته همچو تار و پود تو قطره قطره در بدن مرا چو خونی خیشتن زمین مادری من وطن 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 به گفته عالمان و دانشمندان مثلا دکتر علم‌های فیلولوژی سخیداد رحمت الله زاده همان شاعر در شعر موفق می شود که اگر از تاریخ و مدنیت و فرهنگ ملتش خوب خبر باشد. از نگاشته و شعرهای استاد سخن شادروان بازار صابر برمی‌آید که او در برابر ذهن پررا و صنعت فطری شعرنویسی اینچنین مهارت محققی نیز داشته است. مثلا شعری از خون سیاوش همی شاعر خصوصیت برجسته علمی دارد، زیرا شعر مذکور دلیل از قدیم صاحب فرهنگ و مدنیت بلند بودن مردم توجیه می باشد. شاعر می گوید که همسال اوسطایی یعنی همسال Газпром, да, Газпром. بیش از 5000 ساله دارد. Блин, как که сказать, что داشته это Газпром? از فرهنگ بلند و مدنیت انسان Вот, G-Drive. اینچنین در شعر Топливо. مذکور دوره‌های قدیمی ترقیات تاجیکان Газпром. و دوره اسماعیلی سامانه Это самая تاکید популярная کرد که заправка в این از России. محقق تاریخ بودن استاد بازار صابر شهادت می‌دهد. Спасибо за невероятный стрим. Авокадич, спасибо тебе. در شعرهای در آغوش گلستان زبان مادری طی سینا Только من здесь خودم رو کشته کشته цены, блин, از تغییر 107 рублей تاریخی، стоит روح бензин. ملی و موقع اجتماعی خلق تاجیک مورد 105, تسخیر 107, вот так. قرار 92 сейчас я заправил, Ага. 102 рубля стоит. کوه گفتم من بدخشان کوه کوه قله های آسمان بوسی زرفشان کوه گفت کرد آوازی مرا تکرار کوهستان من هم زبان هم درد هم تقدیر و هم ارمان من کوه گفتم باطنی از سنگ مرمر با سری از سنگ خارا 100,000 پهلوان از خواب خیست 100,000 قهرمان از خواب خیست کوه گفتم نارسا آواز من لحظه در کوه ها پیچید و عکس‌انداز شد بانگ شد فریاد شد عالمی با من به یک آواز هم آواز شد کوه ها این قله های سرکشی فریاد رس ای بسا آوازهای نارسا برجسته را خنده های و گریه های آسمانی کردند داد و فریادی جهانی کردند از سر این قله ها یک آه کوتاه بس است تا یکی برخیزد از هر سنگ آهی کوتاهت شود آوازها تخم ما در روی عالم آنقدر بسیار نیست لیک تا کوه و کمر بر جا بود خلق ما آنقدر کم مقدار نیست با خروش بلکه با یک نارسا فریاد هم می دهد آواز کوهستان و در آغوش آن
ما فراوان می شویم، ما هزاران می شویم. تا دمی با کوهسارانیم، تنها نیستیم. آه ما، آواز ما را می کند هر سنگ تکرار. سرشماری تاجیکان را می کند هر سنگ بسیار. کوه گفتم من، بدخشان کوه گفت. قله های آسمان بوس زرفشان کوه گفت. این شعر در دل خواننده احساس وطنداری و افتخار ملی را بیدار می کند. گفته شاعر، کوههای تاجیکستان تکیهگاه و قوت و درمان اهالی این سرزمین می باشند و تاجیکان می توانند با این ملک کوهسار خود در دنیا موقعی سزاوار داشته باشند. یعنی که اشعار شیرین و آتشین این شاعری وطنسرا که سفیر آبادی مرا برای ساختاری دو پنج خونیدی مرا برای رنگ و باری دو پنج خونیدی مرا برای رنگ و باری برای رنگ و بخشتی جان خشتم دوباره سازم وطن بخشتی جان خشتم دوباره سازم وطن دوباره سازم وطن بخشتی جان خشتم بسوی قله های دور فروغ تو شرای دور رسیدم بلندگوار برای افتخاری تو برای افتخاری تو بخشتی جان خشتم دوباره سازم وطن بخشتی جان خشتم دوباره سازم وطن بخشت جان خشتم بخشتی جان خشتم باره سازم و در حیات هر روزه استفاده می نمایند. شاعر شناخته ما نظام قاسم هم تاکید می سازد شعرهای بازار صابر جاویدانه امیدوارد. بازار صابر خیلی دیر بر عرصه ادبیات قدم گذاشت، ولی عیان بود که تنها رسما و ظاهرا خیلی دیر، در اصل باشد گویا در دنیای شاعری زایی داشته بود و به تدریج و طبیعی در آن بزرگ می شد و کمال می یافت. گلی خودرویی بود او در این باغ پربهار و پرخزان که نسیم تازه سراغی گل و سنبل
با هم باشیم همدم شادی و دور از علم و هم باشیم هموطن دست بیده دست بی با هم باشیم همدم شاد و دور از علم و هم باشیم Да, я уже Бохтар проехал. Это Комрон, где живет, я туда еду. Кумсангир. Туда еду. هموطن دست دیده دست بی با هم باشیم همدم شادی و دور از علم و هم باشیم هموطن دست بیده دست بی با هم باشیم همدم شادی و دور از علم و هم باشیم سازهای ملی Салам алейкум. Шлага, Привоз, на баракат Узбекистан, салам. Ва алейкум ассалам всему Узбекистану. А, понятно, круто. Салам алейкум, Рон. Ва алейкум ассалам. رباب Воспитала такую дикую, и нет причин переживать за мужчину, по которому так тянет скучать на досуге вечером. У меня опять встреч, у меня опять игра недостойна свечей. Но зато какие песни играют в тачке, а сколько там еще в замке. Спасибо за все, мам, я всегда была не по годам, веря звездам и не доверяя глазам. Пустословие и правда во тьме свет, но этот мир ты перекрасила в розовый цвет. Да, я всегда была не по годам, веря звездам и не доверяя глазам. Пустословие и правда во тьме свет, но этот мир ты перекрасила в розовый цвет. До утра, прости, я уеду в плач. Снова поговорим про мою удачу и про мою карьеру, и про мою родную, про то, что ты не как она, и она не ревнует. Я столько раз себе желала тебя, и вот же моя вторая мать с мурашками по коже. Когда я вырасту, я повторю твои привычки, но пока спасибо за спокойствие для истерики. Спасибо за все, мам. Я всегда была не по годам. Верю звездам и не доверяю глазам.
тобой правда. Возьми свет, но этот мир ты перекрасила в розовый цвет. Да, могу, я всегда была не по годам. Верю звездам и не доверяю глазам. Пусть так свой правда. Возьми свет, но этот мир ты перекрасила в розовый цвет. Çanta نداره. Одна штука. Которых больше нет в душе, где был огонь, перепел я. Которых больше нет, лишь вялые цветы в сердце. Не переключайся, всего одна реклама. امکانیت واقعی $1,000,000 شدن با 3 سومونی فقط بر رقم 707 زنگ زنید و آیدی رمز انفرادی خود را دریافت نمایید. آیدی بیشتر، امکانیت بیشتر. علاوه بر این هر ماه سایگون 25,000 سومونی، 15,000 سومونی و 10,000 سومونی طریق قرعه کشی معلوم می شوند. مفصل تر www.tsl.tj. Давай сбежим на край вселенной, и сердце больше не скрывает своих чувств. Уже не важно нам, кому все это снится. Совсем не страшно, хочешь прокачу. Моя любовь самолет, что обнимает небо высоко. Танцует вечный танец облаков, а я с тобой лечу туда, где легко, взлетая выше своих снов. همش سر خوزه یک خدموشتر میکنیم این پلاورد این سهر رفتیم گفتیم چرا بین میگردی؟ نمره شکست کم دست گفتم نفت دکم است
نه اکا بگه و سر زنگ ابزر لالو خواهیم خب رحمت برای نمرو کی نمرو را میگه چی بس قیمت که اون نمرو میگالتن امی 150 سوم میره زیاد پول میده که نمرو تبدیلی Я же на русском говорю. Кому-то написал, что на русском пиши. А что ментов у вас фиксирует на видео нельзя? На видео нельзя, в общем, мне без номеров. Когда я ездил, превышал скорость. Доложили, на посту меня остановили. В общем, протокол написали, пришлось... Я пою на казахском. Салам алейкум, сози хуби. Ака наимҷон аз раҳмат. Хумсангӣ рафтаистам ака. خسته نباشی بیا مانده نباشی
تو را سر ببینم رنجوی من آخر تو سوا باشی نباشی باز آمدی ای دلبری من مانده نباشی رنجوی من آخر تو سوا باشی نباشی باز آمدی ای دلبری من مانده نباشی بیا مانده نباشی ای جان مانده نباشی بیا مانده نباشی جان خسته نباشی بیا مانده نباشی ای جان خسته نباشی برادران یک بار لایک مونند 7 لایک 50 نفر آدم 48 نفر موجی رادیوی تاجیکستان نمیشه که بخشی نبض موسیقی رو تقدیمتون میتونیم شنونده کنی عزیز کلخوزآباد کلخوزآباد حیات پیشنهاد توجیه رو معرفی نمونم آگاه داشت وقتی زیافت تیرام دارم در نور عطا و در اینجا باشه سرمان با آسمان Thank you.
خیلی колхоз субод расиди мерам қати қиштабур прашад сакли мерем салом алейкум амина ва алейкум ассалом амина мирзоева салом алейкум ва алейкум ассалом амина мирзоева бохтар бале ҳалил چند روز پیش در دوره فستیوال تحصیل دولتی ایجاد دماتوی مستقیم گیتر ماستر کلاس ملاقات نمایندگان دانشگاه قریب بزنم آر ساز خوب برخه درود هواداران سبک نوا و افسوس مخلصان برنامه موسیقی خوشنوا. امکاناتی خوب برای لحظه از نوگانی‌های سرود و موسیقی با خبر بودن در بخش سری موسیقی برایتان فراهم آورده شده است. اینک دو صنعتکار روز در فستیوال جمهوری اشتراک نموده سزاوار لائوریت گشتند. سرودی که در فستیوال برایشان موفقیت آورد محض آن همین سرودی که برای صورت بخش ما سرود
ҳамаи шод-шоди Нигина Амбас. Агарчи сурудро бисёр сакоро сароиданд, аммо Милана ва Аделина Сивушкинаҳо ба сабки сароиши Нигина Амукова такя намуда сурудро иҷро намуданд. Биёд худо мешунавем иҷрои шиrin Нигаст. шунида чӣ қадар самимӣ сароиданд. Воқеан суруду мусиқӣ забони гӯёест, ки қалб эҳсос мекунад. Санъаткорони рус сурудро хеле моҳирона ва ба аслаш наздик иҷро карданд. Где-то в Таджикистане. Sanatoriyga aylantirilmagan boshqa shifobaxsh buloqlar ham mavjud. Какая машина? Mamlakat bo'lib, Camry. ayrim shifobaxsh 75. buloqlar qiyin tog'li hududlarda joylashgan. Shifobaxsh buloqlardan biri Hisor Kolxozobod tog' Rasidi. tizmasining g'arbiy qismida Kolxozobod joylashgan. Rasidim guzashtim navozi dar. Chi merasing? Barashlobod. Shifobaxsh xususiyatga ega. Aytish kerakki, mamlakatimizdagi sog'lomlashtirish va davolash markazlari favqulodda shifobaxsh xususiyatga ega. Ular takomillashtirilgan va rivojlangan tuzilmaga ega hamda bu xorijdagi tuzilmalardan kam emas. Robert Shir. Stix. Ta'kidlash joizki, 2022-yilda Tojikiston Respublikasi hukumati huzuridagi Turizmni rivojlantirish qo'mitasi tashabbusi va mamlakat hukumati ko'magida Shohambari oromgohida xizmat ko'rsatuvchi subyektlarni jalb qilgan holda mintaqaviy forum o'tkazildi. O'zbekiston, Qozog'iston va Rossiya Federatsiyasi respublikalari Tojikiston Respublikasining sayyohlik va tibbiy imkoniyatlari bilan yaqindan tanishib, xizmat ko'rsatish imkoniyatlarini yuqori baholadilar. Mamlakat prezidenti muhtaram Dushanbe, net. 2017 Xatlonskiy oblast. dekabr kuni Tojikiston Respublikasi Oliy Majlisiga yo'llagan murojaatnomasida shunday degan edi. Tojikistonning qulay tabiiy iqlim sharoiti zamonaviy sayyohlik xizmatlarini yo'lga qo'yish va turizmni rivojlantirish uchun eng yaxshi imkoniyatni yaratdi. Faqat zamonaviy infratuzilmani barpo etish va xizmatlar sifatini xalqaro darajada ushlab turish kerak. Mamlakatimiz shifobaxsh suvlardan samarali foydalanish, jamiyat salomatligini mustahkamlashga hissa qo'shishi va Tojikiston Respublikasining eng daromadli tarmoqlaridan biriga aylanishi mumkin. Tibbiy turizmni amalga oshirish uchun sharoitlarni tayyorlash, mutaxassislarni o'qitish, chet ellik sayyohlarni jalb etish zarur. 2018-yilni turizm va hunarmandchilikni rivojlantirish yili deb e'lon qilishi o'z vaqtida ko'rilgan chora-tadbirlar va mamlakat hukumatining alohida e'tibori ana shunday maqsadlarga erishishga
Погода в сторону Афганистана еду. Хатлонская область. Республика Таджикистан, район Кумсангир. Можете загуглить, там очень-очень много русских. Раньше было. Сейчас мало осталось. В принципе, эти русские, которые остались, все стали таджиками. Лучше таджики говорят на таджикском, чем сами таджики. هندوستان آمدن. مهم آن است که مرزا بیدل عقل و فهمش و تمدن گویم همون دوره سمرقند و بخارا را در دهلی یا گویم در هندوستان مقایسه میکنه. در کجاها گردن و حوالی ها در آی اونها مثلا تخلص شاه عبدالملک آمو گروه ترکمن های وامی خوردن که و لورد های انگلیس با گنرال های روس یک عهدنامه گرگ آشتی امضا کرده بودند که شما با منفعت های ما در افغانستان خلل نرسانید، ما هم به کارهای شما در آسیا میانه خلل نمیرسانیم. و نادرشاه که دست نشانده انگلیس ها بود، حتی وکیل
районе Кумсангир. Дороги после СССР делали. То, что там, вот то, что только проехали, это да. А вот эти уже новые дороги. Это в деревнях во время СССР делали. Сейчас я вам дорогу покажу, которую в деревне, где бабушка моя живет. Там дороги сейчас делают. А эти дороги уже новые. Я учился с 1 по 4 класс. Я и сейчас живу в России. Вот то, что дом построил, вот здесь находилось. Вот самый высокий крыша шоколадный. Вон, немножко видно его. Вот здесь мой дом был. Я его продал по нужде. В общем, задолжалось рабочим. Пришлось продать. Здесь заправка. Здесь у моего лучшего друга аптека. Одноклассник мой. Вот здесь аптека. Здесь мой, так как говорится, моя деревня. Здесь магазин строят. Сейчас родительский дом еще покажу. Сейчас никого нет, конечно. Вот этот дом дяди. Вот эта зеленая крыша. Вот зеленая крыша, это дядин дом. Здесь это геран раньше выращивали в Советском Союзе. Вот в этой школе я учился с 1 по 4 класс. Давай все. Блин, нет, лучше нельзя школу снимать, чтобы это... Сейчас покажу. Эту школу только построили. Вот видите, вот в той школе я учился с 1 по 4 класс. Бегали по стадиону. Вот стадион. Слышно мне? Сейчас, секундочку. Вот в этой школе учились. Видите, какая школа? 20-я школа, район Кумсангир. Сейчас родительский дом покажу. Вот стадион. Туалеты, вот эти две маленькие здания. Женский и мужской. Для мальчиков и для девочек. А там дети учатся. Сейчас. Вот моя деревня, где я вырос. Не знаю, как связь, у меня все нормально показывает. Сейчас я еще камеру протеру, чтобы лучше было видно. Вот одна улица. Вот наш дом родительский. Никого нет сейчас. Вот одна ворота и вторая ворота. Винограды, как видите. Вот улица, на которой я жил. Сейчас все закрыто. Нету никого. Бля, куда я дел сигарет?
Покажи, видите, замок висит, нету никого. дар сози мусиқии аврупоӣ зархӯро соза карда натавонад дар сози миллии тоҷикӣ фикр мекунанд таблак аст ва дула. Дар ин хусусият Я из Таджикистана. имконияти садобарорӣ ва истифодаи он дар кадом навъи барои созҳои ноёбӣ Родом из Таджикистана. Видите, в какой деревне я жил. дар ҳамовозӣ аст ё баъзан макофури авлодаи худашро дорад. Родители в Москве находятся, а я в Таджикистане. На днях поеду уже обратно. Салом алейкум. Соз тинч хуб, саломати созай. Шол дорем. Қишлоқда чӣ гапай? Беҳтарин майли. Хуб шуд. Очат созай? Абид соз? Хуб салом шу бигӯ. Хуб шуд. Майли. Вот в этой деревне я всю жизнь свой провел. Ты из Таджикистана? Ты в Таджикистане, брат? Да, я вот приехал 2 недели назад в Таджикистане, послезавтра, либо, скорее всего, завтра уже поеду обратно в Россию. Дядя. Сейчас я поздороваюсь. мо метавонем дар як навозиш анишро гӯш карда тавонем. Агар як оҳанге ки танҳо сози таблак он оҳангро менавозад. дар вақти як сӯзи зарбии таблак агар ки дар яка иҷроиш хеле коз ман навохта мешунавонам бо тактҳо ҳисоб карда мешавад. Масалан ду такти аввал баланд, такти аввал паст. Дигар зард гузаштем, боз ҳамихел. Бо ду такти аввалаш баланд, такти дигараш пастак, ҳама Biraz kursan qatoqoy bezeb sizdaski gana mefuradar si mayda ki. احساس می‌کردند که ساز با هر یک ضربه آهنگش راست می‌گوید نغمه‌های دل‌آویزش را به گوش ما می‌رساند تا از دلش آگاه کردیم شادی‌هایش را قسمت کنیم و به رقص دویم. تبلک ساز حجما توان نباشد هم صدایش بلند و دلرس است. گوش کردن آهنگ و همنوا شدن با صدای سازها هم از ذوق است. ذوق‌های ما تربیه موسیقی را بیشتر داشته باشند زیبایی حیات را خوب درک بازی قسوم از اولی نمیدونم مایده‌شو کنم نکنم بخداز میره کو پچتی هم 30,000 مایده می 3,100 میشه و نمیگه باز میگم باید 170 چون شده یا 107 شده یا 105 من یا 103 ما مایده البته هر انسان از زندگی که وکای سپری کرده است خاطرهای زیادی دارد و پیوسته اون خاطرها باقیه ما با یاد آوردن آنها گاهی آشفته میکردد و گاهی خرسند و شاید بعضی از آن خاطرها برایش درسی گنده شده باشد از آن سبب زندگی بخشی خاطرها این بخش را روزنامه‌نگار جوان ابتدای خوشبخت آماده است او را میشنویم می‌پیوندید.
یک سببش هست این ماشین خری من همین نسیه بگیرم که قرض دارم کار منم وقتی نسیه نباشه که پلا جمع کنم بخدا توی بارم اینه من ایکو در دستی خدام همین 10,000 رسی نمیمونم که مثل 10 و 20 بازی هم پلا اولی مدادم اولی نمیتیم دلیو نمیشه ایدگاری قرض میپرسم اولی میگه که پلا چکار میتونی نبود چی بینی از زندگی و روزگار خود آموخت کردند چون یا فکر کنم پشت سیرک اگه میت سیرک داشت سه تا دومه دا پشتش 10 متر زوده برداشتم میگه اگر بگیری آخر کم تا قیمته میگه الی دنیا نمیخواد خیلی با سال چی برای خوشم بیام اینجا خونه بخرم خیلی ریما می‌بینی یعنی لیز بکی بمونه دیر نشه برا برا توقعی مایه روز رفتم ندید مشال میامه بیدیم گب نیست تو خوب شده так брат можешь сказать цены бензина и газ в Таджикистане бензин стоит 105 рублей 100 ну 100 с лишним с копейками а Валиджон, чёртуз пас, шеф. Чего Валиджон да қишлоқ този хунат ва гузаштам куда кҷои? Надид мо. Саломат хубай? Чӣ ҳол дорӣ? Да кҷои кӯя борда алоқа биро панҷу мерамозӣ. Так. А газ я точно не могу сказать. Ну, порядка 70 рублей стоит. Ты в Таджикистане, брат, да? Охе, Валиджон, да ҳамун кӯчаи ишкана бад медром чӣ кор менам ба худо мошин тай надидам ки бидром. Да хуна ёзӣ кӯя алоқа бика? Буфора дози разворот менам миём мерем агар не панҷам. Не шав мерам намедонам амин тоғои Шариф мадидам ам тоғои Наҷибло ман мебинам шав мебро мерам мози чикам. Боз да ҳамин кӯча диёр нести ку Валиҷон инам ай треза қаро кам нигаҳат кесам нести. Ягон кас нест дар кӯча. Ам як холаем не тамом. Майли дар он панҷим набоша ждатат менам. Так, и пешира бой хели канку зур беҳтарин зури зур. این مگزینی اکای طلب شومو ایش مگزینی خرامدی اکای غیرت شو نه و ابتکای محمد خیلی مگزین هم میدونم چی میشوه یازی خیلی مگزین های اینجا دا کمر میفروشن ایش стадион اینش стадион های Ты в каком городе?
Хатлонская область. Блин, как Кумсангирский район. В Кумсангире нахожусь. Хоп, шеф, майло. Габнез Малиджон. Видите, хурма, еще не собрали урожай. На дереве все хурмы. Здесь мечеть, школа. В каждой деревне по одной школе. Здесь лежащий полицейский, чтобы машины разгонялись, какие придурки. Чтобы останавливались, чтобы дети здесь ходят возле школы. Здесь джамуад или как называется? Блин, нам видно, короче, на батучки, на барси. Джамуад, короче. Агар джамуад, здесь магазин или дом. Скорее всего, магазин. Здесь тоже дома. Таджикистан, да. Брат, можешь сказать, газ и бензин, ваших валют сколько будет? Не в нашем, даже я могу тебе на русском перевести. Вот говорил же, бензин стоит 103 рубля, что ли, вот так. 100 рублей, грубо говоря, плюс-минус. Не плюс-минус, 105 рублей плюс-минус. От 100 до 105 рублей. Газ стоит, я не знаю, вот газом я никогда не заправлялся, не знаю. Могу ошибиться, поэтому не хочу ничего говорить. Так. Да, в Таджикистане. Асфальт недавно. Сейчас покажу, там тоже асфальт. Пруд. Видите, что за пруд? О, 4-й поселка, Чорум поселка. О, эти машины, асфальт уже начали класть. Вот все эти дороги будут асфальтировать. Здесь был раньше асфальт, только при Советском Союзе. Сейчас все это сняли, выровняли, будут заново класть. Вот здесь тоже школа есть. Все это будет асфальтировать. Деревня своей бабушки покажу, где мой отец вырос. Вот в этой школе как раз учился мой отец, а вырос в той деревне, в соседней деревне. Поскольку там школа маленькая была, с 1 по 5, по-моему, учились в своей школе, потом, когда уже старшеклассником стали, ходили в соседнюю деревню, в другую школу. Халоват барибачой тоджик. Печенка. Это где? В Таджикистане. Вот только дорогу будем делать. Сейчас покажу, вот где на данный момент асфальт кладут. Сейчас покажу. Блин, уже вечер стал. Наверное, рабочих нет уже.
уже вот КамАЗы едут, асфальтируют дорогу. Все возле своих домах тоже выравнивают, чтобы быстрее этот процесс шел. Вот дорожники. Видите, какие дороги. Сейчас вот, видите, сколько рабочих. Kabnes taka. Aka da usa asfalt rechtan? Vai peš maga. Gabnes Rahman. Az mere mebine. Asfalt ora. Так, это ЮАР, Валерий, это Таджикистан, не смеши, балавзи худа габ за болду дай Казахстан, а мурама гуфтай садам. Масами хаматун русия медонам, чизе ма чи калима мегум, ама ша медонам. Это где? Так. Сейчас покажу. Сафар! Бля. Сейчас своего друга увидел. О, алейкум ассалам. Бля, хай. Видите, асфальт только начинает класть. Hadi. Sağ stek. Hop. Şey. Çizan mı zani? İra bom megum ki şef bira. Oh, söz. Sözü tenç badem amacım sanatçı خوبه. مردم وقت سلامتی خود خوبی انجام دستی Çocuklar hiç kokuyorsun ama. Zdestroja, firma jest Zdestro. Biste готовишь я? Doktor sos talet ama bu için. Zajgalka duruyor. Ama amca خليكنا اساس هر یا مترم تاریش کردیم متلم Валерий, шутка. Спасибо за шутку. Сейчас в эту сторону ложили, еще не прессовали, поэтому не разрешают на машине ездить. Сейчас в вторую сторону. О! ما پروژه اونجا بلام داده خیلی کسی. اونجا قبلا پل خسم نیست گرفتم
اینجا بیچاره بسرم بپلو ما خیستم ما نموشیم شیشم رای نخوشیم لودره کار پر نه پل نداریم تیم نه نخوشیم دا تاشی سپید نکن اما اسخریم ممکن نشیم نه بگم بتره خیلی طلب شد زیزیم شفت براف احوا کلا نگرفته ایزا سمی کلمه را شاگرد زنگ او را چکوکه کادوش دوی نمیشه بانو میرو گلاسا دوش ده کام نگاه کن پیش خود دیده استانا لوبوی چیز من به شفا لامی میگافون زور یالنا نگاه که دهمی جانی پریمو فیر دهمی جانی اینا پریمو فیرا اینا چل 34 نفر هم بکندار هم کاب نه سکای مردین مجون چکو کا نیجم ندا تو فکرس کن من او دی وطن دا نو پیش نو داری نو را بونو تاریخ تا او کاتبه پیش خونه تا اسپیت نمیگیری میپرده والا بود کرد این اجرام خو اسپیت کین های فکی داری خونه ترا تلفن ریخته است یودان خونه من از اون شما میتونم اما از اون شما چی گفتی محمد میگه ده سومو تمام اینا 10,000 میتیار کار چون کم غلط نمیگی ای خونه چون کم غلط تو ممبری 10,000 گفتی تو 10 ممبری که قشف اینا شف آدمای کودک دوست خای نبگم 5 کوشم یا برگو میگن کوریا بردا چه میزنه احساسی سلامتی خودت خبي بري مغني كودال لك ايجار уже катат кайсан ايجار уже пресс кайсан ايجار пресс газелу ма диди شغل پرس نکنه ای طرف او مو چسبیده 16 سالش علیشیر 5 علیشیر رستموف کیه نایساز پنجم جون سالون علیشیر نایساز پنجم جون سالون بچه که دولت نور رحمت همین نشونشتی اگر اما باشم میشناسه چه برمی نشونشتی؟ جمنا جمنا رسو اما این بچه را میشناسه اینا تاکسی 750 7 سومون میگیره لیگه عشق نه اول میگه راه اسوال کیسن 10 سوم خیر رفتیم چنه؟ خب رفتیم غیر خش کیم قناس گرفتیم میریم اکتمون با ماشین یا سامالیت نه و سامالیت میکنه و ماشین لباسات جمع که پگم بگم میریم بیامونو ماخه هم یا روز دیگه مشالله بعد میگه برا بگوی کشمل تا پارتو یا شب دو روز شده است خونه نیست امشب میدونم که آخه در بتکشم دی نرفتی خونه چوات تو خونه را میره یا نمورا نمیکشی پدن الده با 3 ساعت که دارم خونه خدیم خوم نمیبره بخلون مو گودک خوم میسون چی خوم نمیبره بخلون خیلی مو خوره رفته زوتی پوکایه بچه ده دست سودکای نراه رست پنجا چوان که ممکنه از بلوی مدی را وکم تای و پیش خونه و فرای باغ بخدا و هو تا امروز و کوچه ملوالی مدرو ایسا خوم امروز بس دیوال نگم بچه‌ای میرم اگه اسفالت نگردم با خشم است نه نمیره چورم از میزنه نگو خرسش مینا سیم خطی آرو کفر او فرارس کی این اجاره شوکه تراکتور ممنوع رس مینا کور نکنه ای بره و اونو طبیعی که ممکنه از داشتم بلو حیاتو ممنوع یه باز کرد یه تو بازمین دیگه ای بچه ای ممکنه
پاتو پری رسموران بچه دا پول پلوس شگم مینوس شگم نزدین دیگه دیگه مینوس ندارم یشان تاکسی تو از خوشحالی را 15 سوم برای وقترای بوق میری 15 سوم سر یادم رایون با خدا میره ای پلوسی میره راسو 15 سومون چه برای بوق رایون صوفی باز 10 مشکل که 15 سوم تو 10 سوم تقریبا نمیره نبینی مردم پیاده و هم خدیره برام با خدا قسم و ماشین میبریم ولی اکه دلیر برام با ابی میشم بینم انیق دیگه نمیام از رفتم ناس گرفتم از این غلا ببریم لحظه بشینیم خسروس یا لحظه همه را برام خبر هم دافت یا لحظه شدیم عمدی قرطه بازی مود گام یکم کس ندیدیم ابی دام بیزنس نیاز روش آوردی کی احتمالی میاد دونش دواره چه خودش برام خوشی فت نمیده کاش نمیشد دادین داوجه کاش نمیشد ماشین اگر باشه است باز ببریم باشه تو نگیرم اینجا را پیگاز میرم مشکل فقط رفتن نشم تو همین چیکارش کنم من بچه مینوس از وقتی نشده از گپ زنی تمام پلوی رسیا و ایتوالی تمام ندارم اوجا کار کنیم با بیاریم تین با داشته خودم بید نیرنگا فقط کارشیم تریا نویسته است که علی شیر که اکا برای متاسیکلا را زور شد خیلی پسترو خواب گو متاسیکلا را زپریتی تا ای دو در ای مسئول ویتالی میکنه تیا چون ویدیو را میرزوبک لوبلینا پرفرسن گاو دا اینجا سیم که کنم این امروز خوجای کو پیشی ای مسئول است برای که جور عقل کایسانوس این تمام مکتب دی اوچ کنید اینجا مهمه نه زاشتن خونه گوشکی اوچ کایسان خیر رفتی او رحمت میشه دو باش بریم آورم مگه نیست همه خدمت همه چیز بیا هارو کوچنا لش کن بانان خدا با برادر فلش میتیورا نه امور از خودم میگیرم کام از خود تو خب من 12,000 سومور از خود کم دهی دا او تیم نیت ماسا دیگه روش حساب نمی چی گفتی دا؟ ها؟ نگم مخولش نکن نه مخولش کرده خودش شکر گفت بخوای علش کن گفت مایل علش مینه نه یک سال دو سال پس نه راه را هم را اسفالت مینا نه راه هم ما اسفالت میشوم یا ناموس او او یارو کارش نتاسو کراسکش کا بامپر شو بامپروش خل بوش دان açık öğren bir gidelim o.
کم در جای لچی بولن دام راسیا خواهد آخه زنگ میزنه گرد زنون میدی اوه شکر خدا عبدالرحمن ای بده قفاش شلون دای جبشه ترزوش پس بینم خوف بیتا سورشم میتو مالی مالی خانه خراب باشه جب نیست خوب شده خیر رفته مالی این پنجمی ها قشلاق قدید اینا نیتوش تو پنجم بیسم کمسانگیری رو نگاه کنیم هر روز این قشلاق افیر نمینن این دین سینی با فکرم یکم مدامنم که افیر کم کمسانگیر نشون دیسن کمسانگیر کنه این پنجم پس یو کرده صفا ای صفا ای امینو بس امینو ما اون پچکه در جیبه کرد پارتوفتی من اینم خب یا پچکه گرده سیره پا کنم رو دادستا ایت همون چیش کستگی های پلاسماسه توری های یه سوزی حدود سونمشه یه ریداست کو ریداست بلند زشگاه کم نیست این های افتماش در کن نیست خیلی بیام برام مویا برچکم برام یا برای تقوی ما شایمیم برام میرم فکری تو هم ماشین میریم فهمی؟ نه با او اینا میرم اینا نمیگیرم کی؟ دومساز؟ نه او را گرفت نه این مرده به چی میتی ما؟ میگه نایشم میگه ناوشه او را گرفت هلش کار دیه او را گرفت او را برادم بگیرم میگه او کم میخوره کارش داکش معقول نشد خود در تاجیکستان میگرد تاجیکستان ریال رسخودی زیادش در کور بالا بولاش گرفتی ها همون رسخوده هم میگیرم تمام короче пибулба дустрасе нархере нарх Ни хера не понял, но очень интересно написал. اینجا پنجم پاسیوکا نوحیه قمسانگیر این استالبورا وان میچسبونم استالبورا ناو میکنم خیلی من در خونه اویمم Вот это асфальт уже Советского Союза во время СССР делали. Во! Собственно. Megum berat que da cadmus mera megata. Bugün Ejara bu videona mera Ejara bu khadai dora dara sor shama.
نعرف نجارة والله رسمة نجارة بروح سندارة رسمة اوه اما یکون قبلیش نزدن که در پریموی فیرم نه شما رو نمیبینم پیش هستیم که داره خوزیم ما امروز همه جمعت خود میشون ندیم برام بینم شو بعد خفه نشوان خود نستیم انیق راه دمی برویم او هم چی با فکر ما موجا میرم او ماشین قدی برام انیق موجا قدی میرم هیچی نتی اما قول نمالم و ماشین میرم و سمالیو اینا مدرم داو پراش ممنون میرم اوزی مدرم میرم خیلی بسیار بد اگه پرابلم هم مشکل این همه ویش کن چخیر سوس دیم تا روشو کاس حالا با سیمش کن نه دام بخور